اللہ نے فرمایا فیصلہ ہو گیا. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. اللہ جڑا قرآن سن کے اچھی سبحان اللہ کہے قیامت تک دیاں نسلاں وچ ایمان تے قرآن والے لوگ پیدا کر. اللہ فرماندا لڑائی نہیں کرنی, جھگڑا نہیں کرنا, فرقہ واریت بیان نہیں کرنی, کسی دا دل آزاری نہیں کرنی, بس مکدی مکا دیو. کوئی کہے میں مومن, کوئی کہے میں مومن, اللہ کہندا میں چیک کراں گا. یا اللہ تو کی چیک کرے گا؟ اللہ فرماندا میں چیک کراں گا جدا ایمان ابو بکر نال رلدا ہوئے گا, جدا ایمان عمر نال رلدا ہوئے گا, جدا ایمان عثمان نال رلدا ہوئے گا, جدا ایمان علی نال رلدا ہوئے گا, جس دا ایمان محمد صحابہ نال رلدا ہوئے گا اونوں مومن کہنا ہے. تے جڑے عائشہ نو ماں من دے ہون گے انہاں نو مومن کہہ دینے. میرے معزز سامعین, عزت دا مرکز اللہ ہے, عزت اللہ دیندے, عزت اللہ دا حق ہے, او دے رسول دا حق ہے, ایمان والیاں دا حق ہے. تے جدو بندہ اللہ دی عزت کر دے, او دے رسول دی عزت کر دے, پھر خالق کائنات انہوں بلندیاں بھی عطا کر دے, انہوں شانہ بھی عطا کر دے, انہوں عزتاں بھی عطا کر دے. آنا گرا میں او دی عزت کیوں نہ کراں جنوں آمنہ دا لال کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جنوں مصطفیٰ کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جنوں امام الانبیاء کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جنوں خیر الورا کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جنوں لا یمکن الثناء کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جنوں بالغ العلا کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جنوں کاشف التجا کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جنوں مکین گنبد خضرا کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جنوں محمد کہندے نے, جنوں احمد کہندے نے, جنوں عاقب کہندے نے, جنوں حاشر کہندے نے, جنوں مزمل کہندے نے, جنوں مدثر کہندے نے, جنوں طہٰ کہندے نے, جنوں یاسین کہندے نے, میں او دی عزت کیوں نہ کراں جدے بارے ہر ایمان والا اپنے دل وچ اکو ہی تمنا رکھ دے کہ حب احمد ازل ہی سے سینے میں ہے, حب احمد ازل ہی سے سینے میں ہے, حب احمد ازل ہی سے سینے میں ہے, میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے, میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے. اور اترے جنت میں بھی ایسی خوشبو نہیں, اترے جنت میں بھی ایسی خوشبو نہیں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے, جیسی خوشبو نبی کے پسینے میں ہے. اور پھول تو پھول ہے, ارے پھول تو پھول ہے, اے پھول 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 تو پھول ہے, کانٹوں میں بھی ہے حسن لطف جنت سے بڑھ کر مدینے میں ہے, لطف جنت سے بڑھ کر مدینے میں ہے. اور کیسا مقدر ہے صدیق و فاروق کا, جنہ دے دل میں صدیق و فاروق دی محبت ہے ذرا اتنی اونچی کہو کہ آواز ہونے پہنچ جائے. کیسا مقدر ہے صدیق و فاروق کا, کیسا مقدر ہے صدیق و فاروق کا, جن کا گھر رحمتوں کے خزینے میں ہے, میں یہاں ہوں میرا دل مدینے ہے. وہ
احمد ازل ہی سے سینے میں ہے میں اودی عزت کیوں نہ کراں جدا چہرہ وضو ہائے میں اودی عزت کیوں نہ کراں جدیاں زلفاں ولیل نے میں اودی عزت کیوں نہ کراں جدا تاج ختم نبوت میں اودی عزت کیوں نہ کراں جدی سیر عرشاں دا معراج میں اودی عزت کیوں نہ کراں جدا اخلاق خلق لذیم میں اودی عزت کیوں نہ کراں جدا سینہ علم نشرائے میں اودی عزت کیوں نہ کراں جدا منبر وی جنتی ہے میں اودی عزت کیوں نہ کراں جدا روضہ وی جنت میں اودی عزت کیوں نہ کراں جڑا ساری کائنات دا امام ہے جگاں دا سلطان ہے بدر منیر ہے چن نو دیندا چیر ہے میں اودی عزت کیوں نہ کراں جدی چن وی عزت کردا ہے میں اودی عزت کیوں نہ کراں جدی سورج وی عزت کردا ہے میں اودی عزت کیوں نہ کراں جدی تارے وی عزت کردے نے میں اودی عزت کیوں نہ کراں جدی جبریل وی عزت کردا ہے میں اودی عزت کیوں نہ کراں جدی پتھر وی عزت کردے نے میں پتھری دی گل نہیں کردا میں پتھراں دی گل کرنا وا مین سارے شک پی گیا بھی تسی پتھر ہو میں اودی عزت کیوں نہ کراں میں اودی عزت کیوں نہ کراں کون مصطفیٰ کون مصطفیٰ حبیب خدا یا اللہ جڑا اچھی کبھی رات خواب سونا مصطفیٰ بھی کھا حبیب خدا تاجداروں میں چمکے حبیب خدا تاجداروں میں چمکے محمد اکیلے ہزاروں میں چمکے ہزاروں میں چمکے حبیب خدا تاجداروں میں چمکے اور مولانا عبید الرحمان صاحب کوئی چاند چمکے کوئی چاند چمکے ستاروں میں جیسے اور شعیب تو تے سبحان اللہ جی کہنا تیرا کام سے جڑا میں پیا کرنا کوئی چاند چمکے نہیں پڑھ دا کوئی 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 ورائٹیاں دے بعد بھی جی کوئی نہ بولے کوئی چاند چمکے ارے کوئی نہیں کوئی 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 نہ کوئی نہ کوئی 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 لا واپس کر دیں کوئی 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 چاند چمکے کوئی چاند چمکے ستاروں میں جیسے چاند چمکے ستاروں میں جیسے واہ عمر واہ کوئی
کوئی چاند چمکے ستاروں میں جیسے نبی اس طرح چار یاروں میں چمکے یاروں میں چمکے حبیب خدا. اگر تسی میرے نال پڑھو نہ تے ہو سکتا ہے قیامت والے دن حضور دے پیچھے پیچھے اسی ایے پڑھتے جائیے. حبیب خدا تاجداروں میں چمکے حبیب خدا تاجداروں میں چمکے محمد اکیلے ہزاروں میں چمکے ہزاروں میں چمکے والشمس چہرا والشمس چہرا واللیل زلفیں والشمس چہرا. یا اللہ میں گناہگار میں طالب علم میں علماء دا خادم تیرے دربار اس دعا کرنا جڑا بندہ سبحان اللہ اچھی کہے نا پاویں بزرگ جوان ہے دوروں آیا ہے نیڑوں آیا ہے یا میرا بھائی کو پولیس والا ہے کوئی سی ٹی ڈی والا ہے کوئی آئی ایس آئی والا ہے کوئی ایم آئی والا ہے کوئی آئی بی والا ہے جیڑی بھی ایجنسی کا بندہ ہے جیڑا بندہ اج تے سبحان اللہ کہے نا انہوں میرے محبوب دی شفاعت دا حقدار بنا دیں. والشمس چہرا واللیل زلفیں. اچھا یا اللہ ایک ہور دعا بھی کرنا جننے بھی آئے نے میری ماواں بہناں بیٹیاں بھی کسی تدا نہ رہیں یا اللہ انہاں نوں حضور دا خواب دیدار ہوئے اے صبح پھر اٹھن نہ تے لوکاں نوں دسن آؤ تانوں دسیے حضور کی ہو جائے سن وہ پوچھن کی ہو جائے سن تے آکھن والشمس چہرا واللیل زلفیں والشمس چہرا واللیل زلفیں وہ قرآن کے تیس پاروں میں چمکے پاروں میں چمکے محمد اکیلے آواز نہیں آئی محمد اکیلے ذرا گونجدار آواز نال محمد اکیلے اس نبی دی عزت کر جدی پتھر بھی عزت کر دے نے شجر بھی عزت کر دے نے اس نبی دی عزت کر جدی حیوانات بھی عزت کر دے نے اس نبی دی عزت کر جدی بدل بھی عزت کر دے اس نبی دی عزت کر جدی اپنے تے بگانے بھی عزت کر دے نے. میرے معزز سامعین جے آپ دی عزت نو خطرہ ہوئے کافرانے ایک منصوبہ بنایا سی کہ مسلمانہ کو محمد دا وجود جدا کریے انہ کو لے آئیے پتا سی انہوں کے وجود محمد دی بڑی عزت ہے پتا سی مصطفیٰ دے وجود دی بڑی برکت ہے. مدینے پہنچے روپ بنایا لمبیاں لمبیاں داڑیاں پگڑیاں بنیاں چولے لمبے ہاتھ تسبیہ نہیں تسبیح اتو تو لا الہ دے وچ وچو اور سلام سرنگ کھودی سخی بڑے سن لوگوں آ کے کھانے کھلان تحائف دے بظاہر لگنا تھوڑا بھلو ہوئے انہاں دی کدی غیر موقع سنتا بھی کدی گزار نہیں ہویا. بادشاہ وقت شام جو ستائے مولانا عبید صاحب کدی کدی شام دے حکمران کو اللہ بڑا کم لیند ہے میں نے جملہ کتوں تو انہوں سمجھاوا یار شام جو ستا ہے شام دا ویلا ہے شام وچ ستا ہے شام دا ویلا ہے نام اس بادشاہ دا نور الدین زنگی ہے بادشاہ بندے دے پتر ہون خواب وچ ٹرمپ نہیں ملدا محمد ملدا ہے خواب وچ ملے
اوے ستا ہے بادشاہ اوے نور الدین تو ستا ہے مینوں اے دو کتے بڑے تنگ پے کر دے نے اکھ کھلی پریشان ہو گئے پھر اکھ لگ گئی پھر خواب آیا حضور دا دیدار ہویا تو ستا ہے مینوں اے دو کتے بڑے تنگ پے کر دے نے تیسری بری خواب آیا تے تڑپ کے اٹھ بیٹھا بے قرار ہو گیا اکھیاں چوں آنسو آ گئے اپنے وزیر خاص جمال الدین نو بلایا بادشاہ نور الدین نے وزیر ماشاءاللہ سارے نال دین لگدا سی ہن تے ماشاءاللہ میں نا ہی نہیں لیندا وزیراں دا پتہ نہیں وزیر دا نام ہے کہ سبزی دا نام ہے توجہ ہے تیاری کر لئی چلیے بھائی مدینے اللہ جڑا اونچی کہے اینو ہی لے جاویں مدینے آواز نہیں آئی خواب تو حضور ملے کون ملے بولو اچھا علماء کرام دی نظر اے شیر میرے مسلک دے کسی مولوی دا تے نہیں لیکن شیر بڑا چنگا ہے مسلک جدا بھی سی ہو انہیں شیر بس بڑا اچھا لکھے ہیں تے اچھی گل جدی بھی ہوئے وہ کہندا ہے کہ چمک تجھ سے پاتے ہیں چمک پانے والے چمک تجھ سے پاتے ہیں چمک پانے والے میرا مقدر بھی چمکا دے چمکانے والے اگلا جملہ مولانا ویسا بڑا لکھ دے کہندا ہے تو زندہ ہے واللہ باقی مردہ نہ بولے باقی بولے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ اے میری چشم عالم سے چھپ جانے والے تو زندہ ہے واللہ پڑھ لو پڑھو پڑھو تاکہ نکھار پیدا ہو جائے آس پاس کونی مار کے کرنا کچھ نہیں ہوندا آقا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ اے میری چشم عالم سے چھپ جانے والے سترہ دن لگ گئے دوڑ دیاں دوڑ دیاں گھوڑے تھک گئے دوڑ دیاں دوڑ دیاں پہنچے مدینے پورے مدینے چلان ہویا ہر کوئی بادشاہ وقت نہ لا کے مسافہ کرے نالے تحفے لے جائے شاہی دسترخوان تے کھانا کھا جائے بادشاہ نو سلام لے رہے نے تحفے وصول پہ کر دے نے سارے انے لے لے کھانا کھا لیا لیکن جڑے حضور نے بھی کھائے سن وہ کوئی نہیں آئے پریشانی ہو گئی پوچھے ابھی سارے مدینے والے آ گئے کو رہ نہیں گیا انہیں کہا جی دو انج دے نے جڑے لیندے نہیں دیندے نے کھاندے نہیں کھلاندے نے کسی کول نہیں جاندے ہر وقت مسلح بچھا کے بیٹھے نے ہاتھ وچ تسبیح پڑھ کے بیٹھے نے سلطان باو نے آکھیا تسبیح پھری جنہاں نے سبحان اللہ نے آکھیا انہاں تے چھری پھری آکھو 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 تسبیح پھری اے تسبیح پھری تے دلی نیو پھریا پڑھ کے
کلام پڑھیا تے ادب نہیں سکھیا تے کی لینا علم نو پڑھ کے